એટલે سورس مطلب ناهي. نه نه سورس نه آخر چوان. اتهاس جون هي ڳالهيون سچيون ۽ حقيقت جي ڳالهه هي بڻ ٺهي وئي. پر ان جي جيڪو معني آهي نه هي. سسئي جي سيد جو. ڪيچ ڌڻي ٿيو ڪانڌي. اڃا حضور جني گهٽيء ۾ جا وچ وتائين به لڪير ۾ جي لطيف چيا جي مد بنائي مانڌي. سمجهيا؟ پنن پيران ٿي پن پيران ٿي سالي نماڻي کي پڻ چيو چئي مون کي نصيب ٿئي ته خدا کي وٽ دعا مڱي يا الله يا اله العالمين ڇال حضور منهنجو ڪانڌي ٿئي. آ وري ماڻهو اها ڳالهه نه آهي مون ڦيرائيندا پوء هي ياد چوندو. بروبر مارا ڳالهه. سائين اڃا هڪڙو ٻه بيت سڻايو. واقف نه يا وڻڪار جي مون پاڻي نه کيو پاڻ. جبل جل ڌايون ڪري تک ڏيکاري تات. لڳي لک لطيف چيو ته معذورن متان اتي اوڏو آهي جتو هوت ٿي ٿي هوتي. ڇو ٿي وڃي وڻڪار ڪي تون هت نه ڳولي هوت کي. لڪو ڪي لڪو ڪي نه لطيف چئي ٻاروچو ٻيڙي پار. نيڻي نيڻ نيار ته تو ۾ ديرو دوست جو. بيشڪ. هر انسان جي وجود ۾ خدا جو نور آهي. هر انسان جي وجود ۾ جڏهن حضرت آدم عليه السلام وٽان دنيا ته حضرت آدم ۾ پيدا ٿي ڏاڏي حوا نه حضرت آدم عليه السلام خدا جڏهن حڪم ڪيو ملائڪن کي ته حضرت آدم عليه السلام جو اڄ پوتلو تيار ڪريو. جڏهن بت تيار ٿيو ته خدا روح ڦوڪي ان کي چئي ته توکي آئون ڦري ڪڍندس. ان زماني ۾ 500، 600، 700 ورهين جي ماڻهن جي ڄمار هئي. روح ڦري گهمي پاڇو نڪري آيو. پاڇو نڪري آيو خدا وٽ چئي يا اله العالمين بيشڪ تون رب آهين لبيڪ اسين قالوا بليٰ تون خدا آهين اسان کي ڪڍندين پر 600 ورهين اوڌر جي ڪوٺي ۾ مون کي پوري سان گناهه ڪهڙو ڪيو آهي؟ ويچارو اونداهرو آهي. خدا چيو توکي اونداهرو آهي؟ پنهنجي نور جي تجلي جو هڪڙي تر جي به چوٿين ڀاڳ جو ڏنئي. کڻي وڃ چئي تيسين ساوڌ هوندو جيسين دفن ٿئي. ڀٽائي چئي ٿو ته پاڻ ئي جل جلاله نه پاڻ ئي جان جمال. پاڻ ئي صورت پرين جي وري پاڻ ئي حسن ڪمال. پاڻ ئي پير پاڻ ئي مريد پاڻ ئي پاڻ خيال سڀ سڀو ئي حال منهنجا تو معلوم. سائر چئي ته جو خدا پوتلو به پٽ بنائي ته ويهي به خدا پٽ ڏيو راجا ڪهڙو دنيا ۾ پاڻ ڌڪ جهلي پيو. هر انسان جي وجود ۾ خدا جو عزازيل عالم آ کي سڻائي حضرت آدم کي سڏ ٿو نه ڪنهن پليتي تي مٿن تڙجي حضرت هي عزازيل ته سيڪڙا وري تنهن موت خدا هن کي تڙي ڇڏي. کڻو رسالو نيري ڀٽائي جو روء زمين مٿي جڏهن هن جي عبادت پوري ٿئي ته مراقاتو نفل پڙهي ۽ خدا وٽان دعا مڱي ته خدا تو عرش ڪهڙو ٺاهي اڄ ڏينهن جو. خدا جالي عرش مٿي آيو ڦريو گهميو هڪڙو گنبد ڏٺي قبو ان کي قلف لڳل سنڌي ۾ تاڙي کي قلف چئبو قلف لڳل مراقاتو نفل پڙهي ۽ خدا وٽان دعا مڱي. هن ۾ هي ڪهڙو رب هج ڪونه وئي ڪيري. خدا هن کي چيو 70,000 ورهيه توکي هتي عبادت ڪرڻي پوندي. تڏهن هن جو قلف کولي ويهي رهيو. 70,000 ورهيه عبادت ڪئي. تڏهن هن گنبد جو تاڙو کوليو. ويچارا ڦريو گهميو رب جي ربوبيت جي واکاڻ ڪيائين خدا جي. هڪڙي صندوق پئي هئي. ان کي به تاڙو لڳو. ٻه رڪعتون نفل پڙهي هن صندوق جي ڀر ۾ ويٺو. خدا وٽ دعا مڱي هن ۾ ڪورو نهريون ۾ خدا حڪم ڪيو 70,000 ورهيه هتي عبادت ڪرڻي پوندي. تڏهن صندوق جو تاڙو بند ٿيو. ويهي رهيو. 70,000 ورهيه سوڌي عبادت ڪئي تڏهن ان صندوق تخت پاڻ پيٽي چوندا آهن تاڙو کوليو. هڪڙي تختي سچي ريشم هئي. خالي ريشم ئي لاٿائين تنهن کي 70,000 ورهيه لڳا. ان سچو ريشم هو قيمتي هوندو هو ان زماني ۾. ڪنهن کي ڌڪ ڦٽ لڳي، ماري ني واني لڳي ۽ تهڙي ڦٽ وڄي. اڄ پاڻ ٽانڪا ڏيرايون، ٽيسون مکيون کوليل اڱر ايندو. جڏهن 70,000 ورهيه لڳا ني لٿو ته اڳيان لکيو پيو لا اله الا الله پڙهي راضي ٿيو. پٺيان هن کي اهڙو ٿيو ته آئون هيڏي عبادت ڪئي ۽ خدا منهنجو نالو لکيائين. ڏٺي محمد رسول الله ٻري ويو. عبادت آئون ڪئي خدا نالو ڪنهن ڪنهن جو لکي وڃي خدا تيني سوٽا ڪٿي توکي شيطان بنائي آ ته رب ئي آهي ڪبي ته لکي نه بيٽا هي لکي ڪئي وري ڪمايو تڏهن در کليا ديوان لکيو مجھ لا اله الا الله محمد رسول الله پڙهي ٿيو پيمان گوري کي گمان تيا پوء ٿيو جڏهن هي ٻري ويو خدا نيڪي ڪنهن جي ٽوڪيج بنائي ڏي 1.25 لک اٿوا 1 لک 24,000 جيڪو ملائڪ آهي انهي جو رهبر انهي جو ئي بادشاهه انهي جو ئي مفتي اني انهي جو ئي وڏو هو اني جڏهن خدا ظاهر ڪئي ته ننڍا ننڍا آڱون جهڙا ان جا پڳ جهليل هئي اسان جي حق ۾ خدا چئي ٿو آ منهنجا هڪڙي شيطان بنائي ٿو ڏي نالي الله جي اسان لاء دعا مڱجي نالي تي تو ڇال خدا اسان کي قد به نه وجهي ته تڪبر ۾ مون کي بنائي ٿو ڏي نه سمجهيا دعا مڱندا پوءِ دنيا ۾ هن کي پرکيات ڪرڻو هو ڪنهن کي شيطان ته حضرت آدم عليه السلام جو جڏهن بت تيار ٿيو خدا هي ته اڳيان ٿي ارادو ڪيو ته آئون دنيا بنائيندس آخر زماني جو نبي بنائيندس هي معني ويچاري ڪري تڪليف ٿيون لکي نه خدا رکي ڇڏيا اني پوءِ حضرت آدم عليه السلام کي جڏهن بت تيار ٿيو روح ڦوڪارو خدا حڪم ڪيو ملائڪ کي حضرت آدم کي سجدو ڪيو مڙي ڪونه هن نه خدا پڇي هن کي خدا نٿو ڪئي ته يا اله العالمين هي ته منهنجي هٿ جي کايل مٽي آهي مٽي ڀلي تو جي کايل آهي حڪم ڪنهن جو حڪم جو عمل ته خدا جو حڪم ته پاڻ کي عمل ڪيو کپي پوءِ ڪعبو ته هڪڙو پٿر آهي الله جو جڏهن حڪم آهي تڏهن پاڻ کي سجدو ڪيون ٿا نه ڪنهن نه ڪنهن تڏهن تون لعنت تو پئي اڄ جي شيطان بيٽا لکي ڪڏهن سچ چت ۾ اڳي ئي ٿي پوءِ اها ڳالهه خيال هئي نالو پڙهي ڀري ويو بيٽا ان ڪري چئي ٿو خدا کي ڪني سڏي شاهه صاحب سر مطلب نه آهي منهنجي ڳالهه سمجهه بيٽا هي چئي ٿو تني سچ چت ۾ اڳي ئي ٿي پوءِ هن مڻيءَ مٿان معاملو تيار پيو ٿيو حضرت آدم سجدو ڪانگ کي ڪر ٿو هيرو کي هار دنيا ۾ ڪرڻو حضرت آدم شيطان پنهنجي ڀل قبول ڪئي جڏهن پڇتاڻو دنيا ۾ لعنتي سڏاڻو اڳي روبرو اچي سامهون اچي پاڻ کي صلاح ڏئي هي نه ڪريو نمازون ڪير پڙهي هي روزا ڪير رکي هي ڪير ڪري هي هاڻي انسان جي روح ۾ وسي جڏهن هي پڇتاڻو حضرت آدم عليه السلام جو انتقام ٿيو پهرين ويچاري جيڪي معاملو ڦٽيو ته هتان ٿيو خدا ته واحدل ڪار پائي ته غفور رحيم پائي رحمت اڄ حضرت آدم کي سجدو ڪري ڇڏيائين من خدا مون تي رحم ڪري سپ ۾ اچي ٿو خدا حڪم ڪيائين انسان کي ملائڪ الائي جنهن جي سپ ۾ شيطان آهي سجدو نه ڪري اشارا ڪئي ته جنازي ته مٿو پٽي هٽيو پريان بيٽا هي چئي ٿو لڳي الا ڏائي نه ٿياسين ڏايون ڏک ڏسن منهنجي منهن پرين جي ڇال ڀورائي بال جڏهن تڪبر ڪيو تڏهن هي به آهي بيٽا هي جيسون تائين پنهنجي معنيٰ نه سمجهو تيسون تائين پنهنجي ماڻهو جي مزا نه ايندو.